غفر له ما تقدم من ذنبه. Dilii isaa Rabbiin subhaanahu wa ta'ala isaaf maara. Duba obboleeyyan keenya, duba isaaf maara. Duba akka gartee warra nuu maaru irraa taanu, insha Allahu ta'ala, jabeeysinee hojjechuun, jabeeysinee dalagachuun nurraa barbaachisaa jechuudha. Obboleeyyan islaamaa, akka malee jabaachuu qabna. Duba ergaa Rabbi alayhi salaatu wassalaam, namni Leeylatul Qadrii kana Rabbi dhugoomsa haala ta'een, Rabbi dhugoomsa haala ta'een, sawaaba isaa waan dalage Rabbi irra lakkaawwata haala ta'een, dilii isaa Rabbi subhaanahu wa ta'ala isaaf maaree jira. Rabbi subhaanahu wa ta'ala akkana jee Rabbi, ergamaa Rabbi alayhi salaatu wassalaam. Aishaan radiyallahu anha, Rabbi sirra haa jaalattu, riwaa Muslim keessatti ergaa Rabbi alayhi salaatu wassalaam: يجتهد في العشر الأواخر ما لا يجتهد في غيره. Kurnan booda akka maleetti jajjabaataa je, waan kurnan duraa keessatti hin jajjabaanne je ergaa Rabbi alayhi salaatu wassalaam. Waan kurnan amma dabarsine keessatti hin jajjabaanne keessa akka malee jajjabaate ergaa Rabbi alayhi salaatu wassalaam. Akkana jette Aishaan radiyallahu anha. Duba Abi Saciid al-Khudri radiyallahu anhu, ergaa Rabbi alayhi salaatu wassalaam maalii jee? Duba اعتكف عشر الأول من رمضان. رمضان irraa gaafa jalqabaa kan duraa i'tikaafa seenee ergamaa Rabbi alayhi salaatu wassalaam. Eegasii kan lammaffaa i'tikaafa seenee, hamma dhumfixaa jirru kana. Eegasii jechuun ammas odoo gartee akkasi jiru jechuudha. Odummaa kana kanatti gartee kas lammaffaa keessa jiru, kasi duraa keessa jiru beeksifame jechuudha ergaa Rabbi alayhi salaatu wassalaam. Duba ergaa Rabbi alayhi salaatu wassalaam, ani gartee ittiin fufa: إني أعتكف العشر الأول ألتمس هذا الليلة. Halkan kana barbaaduudhaaf, halkan Leeylatul Qadrii kana barbaaduudhaaf kurnan duraatti bu'ee nin dhabeeye. ثم اعتكفت العشر الأوسط. Kan jidduu kanatti bu'eetiin nin dhabeeye, keessaa waa takka hin jiru je. ثم أتيت فقيل لي. Eegasii gartee na dhufanii naan jaanii je manaamatti. Duba ergaa Rabbi alayhi salaam: إنها في العشر الأواخر. Kurnan boodaati je. Manaamni ambiyaa haqiqa kiyyaa fi keetiin sayin waxyiidha. Duba kurnan boodaati jeen jechu. فمن أحب منكم أن يعتكف فليعتكف. Namni isinirraa i'tikaafa seenuu fadhu haa i'tikaafa seenu. Kana ergaa Rabbi alayhi salaatu wassalaam. Namni isinirraa i'tikaafa seenuu fadhe haa i'tikaafa seenu. فاعتكف الناس معه. Ummanni gartee i'tikaaf ergamaa Rabbi wajji seenan. قال وإني أوتيت أريتها ليلة وتر. الله أكبر. Halka kurnan boodaa kanarraa illee halka qarii keeysatti ta'uudhaan arkee ergaa Rabbi alayhi salaatu wassalaam. Kana keeysatti: وإني أسجد سبيحتها في طين وماء. Gartee subii guyyaa sanii, halkan sanii anaa sujuuduuni fark, roobni roobee gartee naa bishaanii fi horofa keeysa sujuuduuni farkee je subii. Duba halkan gartee sun maali jennaan, فأصبح إرقى ربي عليه الصلاة والسلام من ليلة 21. هل كان قرتي دي دمي في تكفى إرقى ربي عليه الصلاة والسلام دوني بريسفته وقد قام إلى الصبح. غرسوا بيوقاخو فمطرت السماء فوقف المسجد. سمي روب نروبه. دوبا قرتي دموت دمسي مسجيني دمسي. فأبصرت نين أركي دو أبو سعيد الخدري رضي الله عنه. دوبا إرقى ربي تين أركي إسا سجود في الطين والماء. Horofaa fi bishaanis nin arkee jee. Duba gartee adda isaati irratti: فخرج حين فرغ من صلاة الصبح وجبهته وروثة أنفه فيما الطين والماء. والله إرقى ربي عليه الصلاة والسلام ويتسبي رابه هنو هرفا الدافي فنياني في غرتي بشان فنيان ساتر الرجراج هرفا في بشانه. وإذا هي ليلة 21 من العشر الأواخر. دوا غرتي روا مسلم، روا بخاري. يوسنو جهل كنسون هل كان دي دمي تكاتي يدبا. الله أكبر، الله أكبر. ربي نها قلنا مسيسو هل كان دي دمي تكاتي يدبا. اعتمادي يا إله كوني عوني وغوثي يا ملأ خلقي في بلين إسلاما رواية قرتي ابن عمر، عبد الله بن عمر رضي الله عنه. نملما صحابة إرقما ربي رضوان الله تعالى عليهم، ربي سان الرها جالته. صحابة إرقما ربي را نملما دوبا قرتي هل كان ليلة القدر أركم منام خيستي في السبع الأواخر، تربان بودا خيستي يجو ويا دي دمي ترباركن. فقال رسول الله صلى الله عليه وسلم، إرقى ربي عليه الصلاة والسلام مال جي: أرى رؤياكم قد تواطأت. والله ني نركج manaama keessan ka wal qunnamte ta'uudhaan arkaa jee ergaa Rabbi alayhi salaatu wassalaam. Fi sab'i al-awaakhir torban boodaa keessatti jechuudha. Faman kaana mutaharriihaa falyataharrahaa fi sab'i al-awaakhir. Namni gartee isii Laylatul Qadrii kana barbaaduu fadhu haa gartee 17 keessa torban keessatti halaallatu jee 27 keessatti ergaa Rabbi alayhi salaatu wassalaam. Yaa nama gartee Laylatul Qadrii barbaadu 27 keessaas hadiisa sahihaa jira jechuu kunoo duba. Hadiisa sahihaa jira. Du'a riwaa Bukhari Muslim. Aisha radiyallahu anha ergaa Rabbi alayhi salaatu wassalaam maal jee? تحروا ليلة القدر من العشر الأواخر من رمضان. رواية بخاريتي أبوها الكل ليلة القدر خنا برباددا خرنم بودا خيستي برباددا من رمضان رمضان را خرنم بودا خيس برباددا أجر ربي عليه الصلاة والسلام. أكسمت عائشة رضي الله عنها مالجت قلت يا رسول الله يا إرقى ربي تنجين يا إرقى ربي يا إرقى ربي تنجين يتدب عائشة أرأيت إن علمت أي ليلة قدر ما أقول فيها أي ليلة ليلة القدر ما أقول فيها هل كان كمي ليلة القدر يوني في اللقان قبيخته مالين كيس جاء أجتين يتو عائشة يا نما قرتي وان جتو وربدو قولي جي اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عني اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عني. أكن جي رقم ربي عليه الصلاة والسلام يا ربي أترنا ما دبر جالت يا ربي خيرنا ما خطو جالت يا ربي رنا وختي أكن جي جي دبا دبا ربي عليه الصلاة والسلام تحروا ليلة القدر في العشر الأواخر دولا لدى هل كان ليلة القدر خنم بودا خيست لا لدى خنقرتي خيسافو في الوتر وتري خيس لا لدى راجر ربي عليه الصلاة والسلام. سنيفو إخوة الإسلام والإيمان وبليين كي هابر بادن خنم كان خيستي هابر بادن ربي عليه الصلاة والسلام أكن برباد أكن برباد دوبا قرتي ربي سبحانه وتعالى ور ربي كنا مسيس ربي هاتاسدو دوبا قرتي عالمي قرتي باتي تنرى نزول القرآن قرآنني بوي خرنم بودا خنا خيسب خرنم بودا خنا خيسا وليلة القدر خيسب دوبا أكما ربي سبحانه وتعالى جو إنا أنزلناه في ليلة مباركة. الله أكبر الله أكبر والله نتنبو في القرآن خن هل كم برخاك أبو خيسا إنا كنا منذرين نتغرتي دينين وداف بونيجي ورغرتي دانغا ربي تركانفت دينين وداف ورغرتي أبو غرتي تولتو دلغتو جنة غمچيسو دافي جنة غمچيسو دافي بوفني جدوا. يقول الله سبحانه يقول الله سبحانه إنا أنزلناه في ليلة القدر. والله قرآن خنا نتني بوفني هل كان ليلة القدر خيس بوفني يا ربي سبحانه وتعالى ليلة القدر خيس بوفني قرنم بودا خنا خيس ليلة القدر خيس بوس وهي من أعظم فضائل العشر. قرآن خين يكون بون والله رقد داغرته إيه الرقد داغرته نعمات الرأي أكسم باغرته قرنم بودا خون أكمله عالمك أباتشو رأي قرآن كيس بوس قرآن كيس بوفم قرآن دكان الراجر إفانو باس خراب بيكم سات خنو باس ولا الراجر إفا إيجر إيمانا خنو باس وخنا كيس بوفم يجو دو أبلي ينكين جمدي يا أنا مؤمنا جمد أبشر قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا أبو طلعولنا ربي تيب خنا ربي هجمدني ربي نور طلولو خنا ليلة القدر نوخنو عشر الأواخر نوخنو رمضان خنا نوخنو خنا جمدو كم هو خير مما يجمعون خنقرتي وان نتولي كم نخنر خناتو رسني جالاجي دو ربي سبحانه وتعالى وان عشر الأواخر خبا قرتي ربي خبتي سر قرتي وان إسبيت شادف قدر ربي سبحانه وتعالى عبادان هل كان كان خيس الدلقمتو خير من 1000 شهر باتي قمت كرجالتي. الله أكبر الله أكبر. فالعبادة فيها خير عبادان خيس قوت بر نجالتي وأفضل نجالتي من العبادة عبادات قوت في 83 سنة أمتا قرتي سديتمي في سدير قرتي قالتي يا دبا دبا خون وان قرتي مالي ينان أمتا سديتمي في قرتي وان قرتي باتما سديتمي سدي في دوا قرتي باتي أفري وان دهاتو خنا جيتشي دبا قرتي عمرينا ما تكون رجالتي يقول الله سبحانه: إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. ربي سبحانه وتعالى الجدب المسير ربي سبحانه وتعالى قرآن خنا نبوف نجي حقا جلتم تقبروتا خيس جرت خنقرتي ملكين ثاني خيس جرت قرآن خنا خيبوف نجي هل كان ليلة القدر خيس ربي سبحانه وتعالى هل كان برا خنا خيس بوف نجي دوبا قرتي خنا خيس بوفني مالتو سبيس وال ليلة القدر انت ليلة القدر خير من 1000 شهر ليلة القدر أبا قرتي باتي هم تكرج علي الله أكبر. تنزل الملائكة خنا ملائكة من ملائكة نبوتي جبريل اللين نبوة فيها بإذن ربهم هيما ربي سانيتين من كل أمر أمري وهندات نبايت أمتاك أبتني قبوانجي سلام سلام مجوداف نقام بوان هنگا قرتي فجرين باتو تيجي چودو يا نما قرتي تلسوم أبشر خي خي يا باغي يا باغي الخير أقبل يا نما خيري خيست فولدرة ديمتي يبتو أسلحات أسلحات ربي سيهامل كيسو دوبا رب أسلحات يا نما شري خيستي فولدرة ديما جرتو قبابت يا نما نمحمد يا نما ظلمي دليل يا نما نمميتو أقصر قبابت دوبا قرتي قويا خنا خيست تعلمي سيرا خنا خيستي وأمري وهندات دابا هي أتي مهونقاوا تاتوس أتي ملكاوا تاتوس قويا خنا خيست الدابات رزق انت قاطرونته همتو دليدمو ملكي دليدان كان خيست الدادي صفا خيدو صفا خيدو قرتي خيري دامله هنجفتين دو وبلي سغي وبليتي دي يدو بنجفتين وان قرتي نما قجل رسول الرمالي وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر. إرقى ربي عليه الصلاة والسلام مال إرقى ربي عليه الصلاة والسلام هل كان ليلة القدر باتينا كنا يشين الرفاجرتي باتينا كنا جالتو شين الرفاجرتي يأتيكم رمضان رمضان ني سن الفاجر رمضان ني كون غرتي باتي ربي سبحانه وتعالى قبروتن سائبا غرتي ابدجال ربي نغباس باتي غرتي ربي سبحانه عتق من النيران نيران بالدرا نغنا ربي سبحانه وتعالى باس باتين تون سن الدفتي جرتي يدب باتين تونجي باتي تنا خيسجي هل كنتو جرج خير من 1000 شهر خنغرتي اغرتي خيري امت غرتي خم تكور رجالو جدوبا خناتو جي خيسي جرا جدوبا بليان كي باتي غرتي خم تكر خجالو خنا كيسي جرا جدو عمري نما تكو خجالو يجدو سنيفو دو عباد الله هججبانو ها خيري تنسامن ها سامن بليان كي ربي سبحانه وتعالى رب نهامل كيسو خيري تنسامچو قمنا دوبا هنگدن دينيوت خيري غرتي غويا خنا خيسي جرتو هلكان كنا خيسي جرتو سامچون نورتي تركما دوبا إرقى ربي عليه الصلاة والسلام هل كان كرب العبادان جراجتا ورسات دميسا قاتران دبرسا دوبا إرقى ربي عليه الصلاة والسلام قيانكو قياواتك قيانكو قياواتك سنيفو هل كان كان هاتي جبان ها خيري خيسان خيري إسي خيسا جرتو حسامن وان إسي خيسا جرتو حسامن قياخنا خيسا هل كان كان خيسا ربي سبحانه وتعالى نما فرارم وانا تدبر ستهند فيه ليلة هل كان توكو كيس جرج ليلة قرتي هل كان مالي باتيان كان خجال هونغا ويچون ينان نما قرتي هل كان سن بربادته اودون اركتين قرتي دبي جدما ابو ربي سبحانه وتعالى رب نها رزق بلين رب نها رزق جباچو قمنا دو بلين جباچو قمنا ربي سبحانه وتعالى رب نها رزق دب دبا قرتي روان الدداجر ارقى ربي عليه الصلاة والسلام اي رواه دو بربادت داجي بربادت دا قري كيس بربادت داجي 23 غيا غرتي ديدمي تا 21 ديدمي تا ديدمي سدي ديدمي شن ديدمي ترب ديدمي سقل خنا كيس بربادت داجي حديث نو دي سيدو برقم ربي عليه الصلاه والسلام التمسوها في العشر الاواخر في الوتر قري كيس بربادت داجي ربي عليه الصلاه والسلام.